بسم اللہ الرحمن الرحیم۔ عزت مند ہروکاک، ننا مہربانک، ننا دعاگوک، ننا ایڑک، ننا لمہ غاک، رب پاک آن دعا دادے کہ رب پاک نمے خوش و سلامت کے۔ ہراڑے مریرے مدام خوشی تا جمر آتا سیخا ٹی مریرے۔ کنا پاران، کنا پورا ٹیم انا پاران مہر انا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قبول مرے نمے۔ عزت مند ہروکاک، ننا مہربانک، کوئٹہ نا ماشاءاللہ بھاز زیبدارو موسم اسے۔ ای انتئے کہ کل آن مست بریوہ کوئٹہ نا موسم نا حوالہ ٹی، انتئے بھاز آ سنگت آک پیشن تولوکو پائے ننے آگاہی مریکک۔ تو اینو ماشاءاللہ بھاز جوانو موسم اسے۔ ایہن ننا کوئٹہ بھاز زیبدار، بھاز خوبصورت ءِ۔ عزت مند ہروکاک، ننا وتاخ اٹی ننا محترم، ننا اسہ خواجہ اس اینو بسنے، ہرا کہ تینا مقصد، اونا سوچ، اونا خیال ہندادے کہ ننا علاقہ ٹی انت مسئلہ مسائل اسے، انت مشکلات اسے، او ختم مرسا کار۔ او خواجہ تو داسہ نہ کہ زمانہ سے نا ننا تولنگ بش مننگ ہندا مسنے کہ بلوچستان نا انت مسئلہ اس ارے، اودے او تینا سمجھکک کہ دا مسئلہ کنا جند ئنا ءُ اور دا مسئلہ غاک ختم مریر۔ اینو نن ہرن مخلوق ءِ، ہرن دنیا ءِ، ہرن تینا حد و حویل نا ملک آتا، تینا ملک، ہمسایہ غاتے ہرن کہ اخہ در او اواری ٹی رہینگرہ، اتفاق، لیکن ننا علاقہ ٹی اینو ہم مخلوق ٹی برداشت افک۔ چنکا چنکا ہیت آتیا جنگ و جھیگڑہ غاک، مسئلہ غاک ہراکا ہراڑے سر مریرہ۔ تو ننا مہربان آ دوست اس، اینو خواجہ اس، نن تینا وتاخ ٹی خواہفینن، اوڑتون نن ہیت گپ کینہ۔ نن کل سنگت آتا ہندا دعا اسہ کہ اللہ پاک اودے اسہ ہندنو جاگہ سر کے، تاکہ ننا مسئلہ مسائل آک پین جوان مریر۔ ننا خواجہ غاک ہرا ٹائم کہ گورنمنٹ ٹی بریرہ تو ننا بھاز آ مہربان آ دوست آک ہندن اریر کہ بلوچستان نا زی آ ہیت گپ کپسہ۔ اور تینا مسئلہ مسائل آتے مون مستی دیرہ، اور بھاز خواجہ غاک ہندن اریر کہ بلوچستان نا کنڈ آ بفسہ ہم اسل۔ ہرا ٹائم کہ اسمبلی تیٹی ہنار، گڑا تینا مسئلہ غاتے ٹی تمرہ، تینا تین کہ سوچرہ، پین اسٹ کن سوچپرہ۔ ولے دا خواجہ نا پد ٹی بھاز آ دعاکو، بھاز آ لمہ غاتا دعاکو، ایڑ تا دعاکو۔ اللہ پاک اینو اسہ ہندنو پوسٹ اسے اودے ایسک۔ نن ہندا دعا کینہ کہ اللہ پاک اودے سرسہب کے، اللہ پاک اودے کامیاب کے، اور ننا بلوچستان نا مسئلہ غاک ختم مرسکر۔ ننا مہربان آ دوست آک، ننا خواجہ غاک، اینو ننا مہمان، ننا خواجہ میر کبیر احمد ماما شہی صاحب کہ سینیٹر ءِ، دا ٹائم آ ہرا کہ ہرا سیٹ آ او تولوک ءِ، یقیناً ای دا پاوہ کہ اونا کاریم تے نم تینٹ خننگ ٹی ارے کہ ہرا ڈول او بلوچستان کے کاریم کنے ٹی۔ میر کبیر صاحب، نن نے بخیر اٹ پانہ سر۔ مہربانی۔ سر، انت حال، خیریت ءِ؟ مہربانی، نم جوڑ ٹھیک ٹھاک ارے، طبیعت نم اسٹ؟ کل آن مست شکریہ نم ادا کینہ کہ نم داسہ ہم اسہ کنا خیال پہ مسئلہ سے ٹی تولوک اسرے، اوکا داڑے بسرے اسہ۔ پین سر، انت حال نم؟ مہربانی۔ کل آن مست تو عثمان جان، ای مشکور اٹ نا کہ نی کنے شرف بخشاس ایز اے مہمان۔ خواہفیس کنے، بٹنگاس کنے، کنا برے نا خواہش اس کہ بریو نے تو تولیو، بلکہ کنا قول و اقرار اس نے تو اسک کہ لیکن داڑا پد ہم نشست ارے سر۔ ضرور، ضرور، انشاءاللہ، سر، ضرور، ہیت گپاک تو انشاءاللہ نم تو مریر، لیکن کل آن مست داسہ ذکر آک مسرہ بولان نا حوالہ ٹی۔ انتئے دنکہ ماشاءاللہ مست پروگرام منیجر ہم پیشن نا ئس، جی ایم ہم پیشن نا ئس، پروڈیوسر آک ہم زیات تر اوتے ننا زبان نا۔ داسہ ماشاءاللہ جی ایم صاحب ہم ننا تینا، پی ایم صاحب ننا، بولان نم اکثر اسلام آباد ٹی مریرے، ہراڑے کارے نما ہندا مسنے کہ تینا لمئی آ زبان ارے، کل آن مست بولان نمے امر لگیک سر؟ عثمان جان، کل آن مست تو اگر ای یقیناً بولان نا تعریف ءِ یا نے داٹی خراج تحسین پیش کپر، ای سمجھوہ کہ دا انتہائی زیادتی ءِ کہ نا خصوصاً محنت آک، یقیناً چینل بھاز جوان ہننگ ٹی ءِ، بھاز خوبصورت ہننگ ٹی ءِ، اوٹی پدا خصوصاً نا ایفرٹس آک یا نا محنت اینو پورا دنیا ٹی دا زبان تے متعارف کننگ کہ دا نما بھاز بھلو کردار اسے۔ اور ای تو دنیا ءِ چرینگوہ، ای پورا دنیا ٹی وزٹ کیوہ۔ یقیناً ننا دا علاقائی مخلوق آک ہراڑے پورا دنیا ٹی تولوکو، او نما پروگرام نا وجہ غان یقیناً دادے بھاز پسند ہم کیرہ، نن تو ڈسکس ہم کیرہ تہ، اور ہُررہ تہ ہم بھاز خوشی ٹی۔ اور ای سمجھوہ کہ یقیناً دا ننا زبان تے، دا کل زبان کہ نم دادے، داڑے ہیت کننگ ٹی اُری اٹ تا، دا کل مونا دننگ کہ بھاز بہترین اسہ ادارہ سے یا ٹولز اسے یا مونا دننگ کہ اسہ سلسلہ سے۔ لیکن the efforts ءِ نمے جاری تخوئی ءِ، دادے مونا دروئی ءِ، ویری گڈ۔ لیکن داٹی ننا انتس کہ خدمت مریک، ننا کنڈان انتس کہ تعاون مننگ کیک، نن بالکل حاضر ان۔ اللہ نمے سلامت کے، اللہ نمے عزت۔ سر، سینیٹ نا ماشاءاللہ ممبر ارے، سینیٹ ٹی تولرے، تینا ہیت گپ آتے کیرے۔ سر، بلوچستان نا بارو ٹی انت ڈسکس مریک، بلوچستان نا بارو ٹی انت ہیت گپ آک مریر؟ انتئے ننا بلوچستان سر، ای پاوہ نن ایلو صوبہ غاتے ہرن، تینا صوبہ ءِ ہرن، ہچ مفک، ولے نے نن خنینہ کہ بحث آنا زیہا بحث آکو، آیا ہیت گپ آک بلوچستان نا گڑاس مون مستی ہننگ ٹی ءُ، اوتا زیہا عمل درآمد مننگ ٹی سر؟ عثمان جان، ایز اے اسہ سیاسی ورکر اسے نا حیثیت اٹ یقیناً اسٹوڈنٹ پالیٹکس آن نن سیاست ٹی مسنن، اسٹوڈنٹ سیاست آن۔ لیکن یقیناً ای سال اس کہ اسلام آباد ٹی مسنٹ، ای داسہ سمجھوہ یا ای اسلام آباد نا کہ رویہ ءِ خننگ ٹی it, Balochistan نا پسماندگی ٹی وفاق نا بھاز بھلو کردار اس مسنے۔ یقیناً اہمیت ہموخس تننگ تنے بلوچستان ءِ۔ یعنی نی بھاز چنکو چنکو گڑا ای نے پاوہ نا جی، بلوچستان نا کوٹہ 6% ءِ کہ ننا مخلوق داڑے بے روزگار ءِ، انتہائی اہم ءُ مسئلہ سے بلوچستان نا بے روزگاری۔ نوجوان آک کل بیکار ءُ۔ نوجوان آک کل بے روزگار ءُ، اور بے روزگاری نا وجہ بھاز معاشرتی معاملات آک پیدا مننگ ٹی ءُ، داڑے لا اینڈ آرڈر نا معاملات آک پیدا مننگ ٹی ءُ، پین مشکلات آک پیدا مننگ ٹی ءُ، لیکن ہمو 6% نا زیہا اینو اسکا عمل درآمد ہچ متنے۔ اور اگر چار بندغ لگانو، او ہم جیلی ڈومیسائل آتا زیہا لگانو، او ہم بلوچستان نا والی وارث، بلوچستان نا رہینگوکو اوکا مخلوق آن لگتنو۔ او ای اسٹ دادے بھاز انتہائی اہم دادے ہرفینٹ سینیٹ نا زیہا، اور داٹی رزلٹ ہم بسنے کہ بھلو آرڈر اس ہم کینسل مسنے، ہرا کہ جیلی ڈومیسائل نا زیہا مخلوق ءِ روزگار تننگانے۔ اوڑان علاوہ بلوچستان نا اینو بھاز بھلو مسئلہ دیر ئنا ءِ۔ یعنی 60 فٹ آن ننا دیر 800 فٹ آ سر مسنے، 900، 1000 فٹ آ سر مسنے۔ یقیناً the issue ءِ ای بھاز ہائی لائٹ کرینٹ کہ بابا اگر بلوچستان ٹی دیر ئنا زیہا وفاق کاریم کتو، جنگ آک پائے دیر ئنا زیہا، اور اگر وفاق دانا زیہا کتو، یقیناً صوبائی حکومت نا دا وسان تیرے اور دا بلوچستان کل اسہ صحراس جوڑ مروئے، داڑے مخلوق کننگ کہ دیر ملپروئے۔ تو کنا دنو کئی معاملات آکو، دا اسٹوڈنٹ اسکالرشپس آتا حوالہ اٹ کہ ارے، ننا مخلوق ءِ اسٹوڈنٹ اسکالرشپ آتیا مون تفسہ، ہموکا گڑاس راہی کیرہ یا بفسہ۔ اچھا، دنو ننتو کئی معاملات آکو کہ وفاق داتے بالکل دافتا زیہا اہمیت تتنے، لیکن دا وار اسٹ تو دادے کہ ننے چیئرمین رضا ربانی کہ ملانے، او بھاز بہترین ءُ بندغ اسے، او ہر گڑا ءِ اہمیت تننگ ٹی ءِ، اور نن ہم ہر ایشو نا زیہا بلوچستان نا نمائندگی ءِ کوشش کننگ کہ بہتر کین۔ نن گلہ دیر آن can sir, آخر دا خرسہ کہ اودے نمائندگی ملتنے، بندغ آک تو ننا مسنو سر۔ ہنداکا نمائندہ آک ایڑے نن توسنو، ہندا بندغ آک بلوچستان نا ہیت گپ آتے کرینو۔ آیا انتئے ننا بندغ آتے ٹی ہمو بلوچستان نا است اٹ تا درد متنے، است اٹ تا ہمو سوچ متنے، یا بلوچستان ءِ نن تینا لمہ وطن سمجھپنہ سر؟ او کل آن بھلا ہیت دادے کہ اینو ای، کنا دو کہ ارے مخلوق نا نبض آ تخوک ءِ، ای اینو زمیندار نا مسئلہ ءِ چاوہ، غریب نا مسئلہ ءِ چاوہ، بے روزگار آتا مسئلہ ءِ چاوہ، اسٹوڈنٹ نا مسئلہ ءِ چاوہ، انتئے ای ہندا طبقہ غان اٹ نہ۔ ای ہندا طبقہ ٹی صوب شام بش مریوہ، صوب شام تولیوہ، ای اوفتا اسہ حصہ سے اٹ، اودے کنے پاننگ نا ضرورت اف۔ دا قسم ئنا مخلوق او اسمبلی تیٹی کم ہنانے۔ یعنی ہنوکو بندغ آک کنا خواجہ غاک ہمو مسنو کہ شاید دا اوفتا دا معاملات آتو اوفتے لنگڑی نا ہچو مسئلہ اس متنے، اوفتے گاڈی نا ہچو مسئلہ اس متنے، اودے چنا خوانفنگ نا ہچو مسئلہ اس متنے، او تینا علاج ءِ امریکہ ٹی کیوہ، لندن ٹی کیوہ، او بالکل ننا کہ ارے کوئٹہ نا سول اسپتال ٹی علاج کننگ نا خواہش مند متنے۔ یقیناً ہرا ٹائما اسمبلی تیٹی ہمو مخلوق کائک کہ او مخلوق نا درد آن، تکلیف آن، دکھ آن، ویل آن واقف ءِ، گڑا صاحب اونا بالکل اونا است خل کیک گڑا۔ اگر دا کل اودے، دا کل اونا مسئلہ ہی افس، دا کل اونا ایشو ہی افس، گڑا اودے انت ضرورت؟ اگر کنا اینو ننا اونا مار کہ لندن ٹی خوانک، اودے انت ضرورت ءِ کہ جی او قلات نا یا کوئٹہ نا یا سوراب نا سکول کے اسہ کوشش اس کے کہ مرے؟ انتئے کنے تو خبر ءِ کہ بابا کنا کل مخلوق نا چناک ہنداڑے خواننگ ٹی ءُ، کنا جند ئنا چناک کوئٹہ ٹی خواننگ ٹی ءُ، کنے تکلیف تو ارے، علاج ننا چناک ہنداڑے مننگ ٹی ءُ۔ کنا مختصراً پاننگ نا مقصد دا کہ اسمبلی تیٹی ہمو بندغ اگر کائک کہ او ہمو مخلوق آن، ہمو مخلوق نا سوسائٹی نا اسہ حصہ سے، ہمو تکلیف آتیٹی گدرینگ ٹی ءِ، او بالکل بہترین نمائندگی کیک۔ لیکن ننا بدبختی رہینگانے مسنے کہ ننا مخلوق نا نمائندگی اوڑے کم مسنے، ہراکہ واقعتاً مخلوق نا حقیقی نمائندہ پاس تہ یا اوفتا درد و دکھ و ویل آن واقف مسنو۔ بنیادی ڈفرینس ہندادے، بنیادی فرق۔ سر، ہراڑے کہ ماشاءاللہ اینو نن ہرا وتاخ اٹ توسنن، دا بھاز ننا ہندنو وتاخ اس مسنے، کنا ہرا تنکہ کوشش مسنے کہ بولان نا مسافر نا پن اٹی ملک آتیا مختلف انگا ہر ملک آ ہنانٹ، ایلم تے کل ءِ پٹانٹ۔ اور اللہ چاہے کنا مقصد ہندا مسنے کہ ایلم تے اوار کیو۔ اور ہندا نما کوشش آک ہم سر، ہمو کہ نی پاسہ نا، نما ہمے شروع آن سوچ ہندا مسنے کہ تینا بلوچستان نا مسئلہ۔ سر، پی ٹی وی ٹی ننا ہرا کہ بھاز آ ورناکو داسکان اوتا مسئلہ آک حل مننگ ٹی افس۔ آیا دا ہندن اریر کہ بھاز آتا مسئلہ آک حل مسنو یا او تینا مدد تینٹ سفارش کننگ ٹی او یا اوتا بھاز آتا مسئلہ آک حل مننگ ٹی افس؟ ایم ڈی صاحب تو نم توسنرے، ہیت گپ کرینرے سر۔ ای تینا یقیناً دا ای بھاز، کنے دانا زیہا شکر خدا نا کہ فخر ءِ کہ ای ہر ادارہ نا بارہ اٹ نیتو سینیٹ نا کارکردگی نا زیہا ہیت کننگ کیوہ۔ چونکہ نی پی ٹی وی نا ذکر ءِ کریس، ای پی ٹی وی نا مسئلہ آتے سینیٹ نا فلور نا زیہا ہرفینٹ۔ اوڑان پد عبدالمالک کہ نما ایم ڈی ءِ۔ جی، ایم ڈی صاحب۔ یقیناً ایم ڈی صاحب تو ای ہنانٹ توسنٹ، ای تمام مسئلہ غاتا نما one to one discuss current تہ۔ لیکن مالک صاحب کنتو وعدہ کرینے کہ ای بریوہ کوئٹہ غا، ای بریوہ اوڑے نے بٹنگیوہ، نن نی تورنہ، ہمو آفیسر آتے خواہفنہ، گڑا نن دا تمام مسئلہ آتے حل کینہ۔ اینو ہم کنا اوڑتو ہیت مسنے صوبہ۔ اینو ہم صوبہ پارینٹ تا کہ مالک صاحب ای کوئٹہ ٹی it, نی کنتو وعدہ و قول و اقرار اس کرینس، بروئی ءِ نے، لیکن نی بننگ ٹی افیس۔ او پارینے کہ بھائی دا جہاز آتا مسئلہ ءِ، کنا مشکلات آکو دادے، ای بریوہ ضرور۔ اینو ہم کنا، لیکن ہرا کہ نوکری تا حوالہ اٹ مسنے، ہرا کہ عارضی مخلوق لگوک مسنے، اوفتا زیہا ہیت مسنے۔ اینو ہم پارینٹ تا کہ خدارا ننا مخلوق ءِ کوئٹہ نا کہ ہرا کہ اریر دافتے نی نوکری ایت۔ او پارینے کہ صاحب کنا نوکری تیا پابندی لگانے کورٹ ئنا کنڈ آن۔ اگر دا کورٹ آن پابندی ہرفنگک تو ضروری کوشست کیوہ کہ نما مخلوق ءِ ایڈجسٹ کیوہ۔ تو دانے عثمان جان، ای نے ایمانداری نا زیہا پاوہ کہ نن نا ادارہ کہ انتہائی ایفرٹس کرینن کہ دا مخلوق ہرا کہ نا فنڈز آتا بندنگ بند مسنو، جی، اوتے ریلیز کرینے، نن تو اونا شاباسی تا خاندان مہربانی کرینے۔ تو نا ادارہ کہ ہم نن ہندن ہر ادارہ نا ننے جواب تننگ کینہ کہ نن ادارہ کہ تو ای دانے یقین پاوہ کہ اگر یقیناً نم داڑے سنگت آک ننا خوانندہ انگا، پڑھا لکھا انگا، دانشور، دا ننے فیڈ بیک ایترے سر، تو نما بہترین نمائندگی مریک۔ سر، ننے مطلب اول تو نن اسلام آباد نا پریشان اسن، نن تو سینیٹر آک ملتور سر۔ اینو تو ماشاءاللہ میر کبیر صاحب تو نن ڈائریکٹ ٹیلیفون ہیت کینہ، بلکہ اونا نن زی آ بلکہ پاو نن نے تو رہینگنہ سر، ننا مسئلہ آک حل مرینہ۔ اللہ نے نمے سلامت کے سر۔ ننا اسہ ٹیلیفون لائن آ the time collar اس مرے، ہرفنگ خواہک نمے آن گڑاس ہیت گپ۔ السلام علیکم۔ وعلیکم السلام حاجی عثمان صاحب نے اور تینا خواجہ میر محمد شہید صاحب ءِ، میر دل صاحب ءِ، جی ایم صاحب، پی ایم صاحب، تمام پی ٹی وی بولان نا سنگت آتے کنا طرفان، کنا سنگت طرفان مہر ئنا سلام آک قبول مریر۔ وعلیکم السلام، منتوار تینا خواجہ سرور رئیسانی خضدار آن ٹیلیفون کریس، لکھ منتوار تینا خواجہ نا۔ لکھ منتوار حاجی صاحب، لکھ منتوار نا کاوش آتے، نا محنت آتے یقین اٹ نن سلام پیش کینہ اور تینا است نا حب اٹ، است نا گہرائی اٹ ای میر محمد شہید صاحب ءِ پی ٹی وی بولان نا وتاخ ٹی بخیر اٹ پاو۔ خواجہ خیریت، ٹھیک ٹھاک؟ مہربانی کنا خواجہ، مہربانی سے، مہربانی سے۔ اللہ نا کرم شکر ءِ، لکھ منتوار، شکر گزار حاجی عثمان صاحب نا کہ حاجی عثمان صاحب نن نا تعریف ءِ کپنہ، لیکن دا حقیقت ءِ، ہرا ٹائما کہ حقیقت انگا ہیت ءِ کپیس، اللہ پاک نے آن ناراض مریک۔ یقین اٹ حاجی عثمان صاحب نا محنت آک، نا کاوش آک، یقین it the راج، دا قوم کہ اسہ بھاز بھلو ڈیہہ، لکھ منتوار۔ اور اوکا پد ای محمد شہید صاحب نا است نا حب اٹ، است نا گہرائی اٹ اونا ای شکر گزار اٹ کہ ننا راج، ننا قوم ءِ اسہ ہندنو طاقت اس تسنے، اسہ ہندنو چراغ اس تسنے۔ اگر نن محمد شہید صاحب نا خذمت آتے، کاوش آتے ہرن تو ننا بلوچستان ٹی بلوچ راج، بلوچ قوم ءِ اسہ بھاز بھلو طاقت اس تسنے۔ اینو محمد شہید صاحب نا خذمت آک کس اسے آن ڈکوک افس، اینو محمد شہید صاحب نا کاریم کس اسے آن ڈکوک افس۔ دا ہمو واحد آ بندغ ءِ کہ سینیٹر ءِ اسلام آباد ٹی قومی اسمبلی ٹی ہراکہ بلوچ راج، بلوچ قوم نا پن ءِ بڑزا کرینے۔ اینو یقیناً نن فخر اٹ پانہ کہ کنا خواجہ نا، کنا ایلم نا اینو داخس کاریم کننگ ٹی ءِ، تینا راج، تینا قوم دے کہ دا اسہ بھاز بھلو فخر اسے۔ لیکن حاجی عثمان صاحب، ہیت ہراڑے کہ بریک، سر مریک، ہیت ہندادے کہ ننا علاقہ پسماندہ ءِ، ننا علاقہ ٹی ایجوکیشن if, تعلیم اف، سرمایہ اف، بندغ افک۔ اینو مچہ نن نظر شاغن کہ اگر دا پاکستان نا دارالحکومت دا ٹائما بلوچستان مروئی استے، انتئے کہ گیس داڑان پیش تنگک، کوئلہ داڑان پیش تنگک، تیل داڑان پیش تنگک، بلکہ ہر قیمتی آ گڑا بلوچستان آن پیش تنگک۔ اینو پاکستان نا دارالحکومت کوئٹہ بلوچستان مسکہ، جی، جی۔ تو دا بھاز بھلو گڑاسے۔ تو نن خواجہ نا بھاز منت وار کہ ٹائم کشا، ننے ٹائم تسک، اور دا ٹائما سنگت مہرات آ کاروان بھی کاریم کننگ ٹی ءِ۔ انشاءاللہ محمد شہید صاحب تو کوئٹہ ٹی ننا کاروان نا بندغ آک ملاقات کرورک اور دو پہ دو انشاءاللہ اوڑتون ساتور۔ اور کنا اسہ سوال اسے محمد شہید صاحب آن، جی، جی۔ کہ ننا بلوچستان نا خضدار اسہ پسماندہ علاقہ سے، لیکن داٹی گیس افک، لیکن پنجاب نا، سندھ نا ہراڑے او ڈگی تے تفرہ، ڈگی تا جاگہ ٹی گیس خلوک ءِ، ننا انسان آتے گیس if. تو دا سوال نا جواب ایتے۔ دا ٹائما سنگت مہرات آ کاروان نا تمام سنگت آک تولوک نما پروگرام ءِ سیل کننگ ٹی ءُ، دافتے کل ءِ مہر ئنا سلام آک مریر، نما لکھ منت وار۔ لکھ منت وار۔ سرور رئیسانی صاحب خضدار آن ٹیلیفون کریرے، اللہ پاک نمے سلامت کے۔ یقیناً داسہ ای دا پاوہ کہ میر صاحب، مخلوق نا خنک ملنگانو سر۔ او سوال اسن سرور جان ہرفے کہ پاس ای جواب ایتم بالکل ہم جواب ای پاوہ سر۔ ای دا پاوہ کہ داسہ ڈکوک افس۔ اینو ہر بندغ ءِ خبر کہ میر کبیر انت کاریم کننگ ٹی۔ بالکل۔ او ایڑے دن تولتنے آسرات ٹی۔ انتئے ہر گڑا نا اینو پگہ the media کرے نا، ہر گڑا ءِ مقابل نشان ایتک شیشہ غان بر سر۔ تو پنجاب نا حوالہ ٹی پارے، سندھ نا حوالہ ٹی پارے، یقیناً است اس مریک سر کہ ننا اراٹی افک دا گڑا۔ یقیناً دا اسہ المیہ سے عثمان جان، اول تو ای مشکور اٹ سرور جان رئیسانی صاحب نا کہ او کنا بارٹ چار ہیت اس کرے۔ باقی عرض دادے کہ بابا 1952 ٹی گیس پیش تمانے سوئی آن۔ اینو پاکستان نا 37 پرسنٹ ءِ تقریباً گیس تننگ ٹی ءِ بلوچستان نا سوئی۔ جی، جی۔ لیکن بدبختی ءِ کہ ننا کوئٹہ، قلات، خضدار، مطلب قلات اور زیارت ءِ داسہ دا منہ سال مست گیس ملانے، او ہم گیس if اوڑے نا۔ دا مسئلہ ءِ یقیناً نن سینیٹ ٹی 20 وار آن برزا کنا جند ہرفینٹ تہ، او تینا جی ایم ءِ بار بار پارینو، کنتون رابطہ ٹی مسنے۔ البتہ اسہ گڑاس ضرور مسنے کہ نن اسہ بھاز بھلو ایفرٹس اس یا کوشش اس دا کرینن کہ ہرا 16 انچ ئنا پیپ کہ کوئٹہ غان مستونگ اسکا ڈیزائن مسوسس، جی سر۔ او مستونگ اسکا تورینو تہ۔ جی ہو، تورینو۔ پیپ آک تو شاغوکو سر۔ پیپ آک شاغنگانو، جی ہو، لیکن اونا ڈیزائن مستونگ اسکا مسنے۔ جی ہو سر۔ البتہ اونا وفاقی وزیر ءِ ای اسپیشل گزارش کرینٹ کہ نی مہربانی کہ ہندا 16 انچ نا خضدار اسکا۔ جی ہو۔ اونا وزیر صاحب جام کمال صاحب کنتو دا زبان ءِ کرینے کہ ای سوراب اسکا دادے ضرور دیوہ۔ دا کنا نے تو وعدہ ءِ۔ خضدار نا کنتو خیر، ولدا خضدار خڑک ءِ لیکن سر۔ اوکان تو سوراب اسکا قول کرینے جام کمال صاحب کہ ای ہندا 16 انچ ئنا کہ ہرا پائپ مستونگ اسکا ہننگ ٹی ءِ، دادے ای سوراب اسکا دا مخلوق اسکا سر کیوہ۔ تو ننا ایفرٹس کوشش ضرور ارے کہ 52 ٹی گیس ملک اور اینو ہم خضدار ءِ گیس if یا ننا یخ انگا شار آ کل اینو بلوچستان نا 8، 10 فیصد شار تینا نا گیس ارے۔ ایلو پورا بلوچستان کہ ارے محروم ءِ۔ اصول تو دادے کہ اینو بایدے بلوچستان اینو وادی ءِ کالام، وادی ءِ نیلم، سوات اسکا کہ ارے نن گیس مسنے۔ اور ہندا جاگہ نا کہ پیش تمک اودے اف، دا یقیناً اسہ ظلم سر۔ بھاز جوان سر۔ سر، نن نمے دا ارفنگ خوارہ کہ ننا جنگ و جیڑہ غاک دنیا بھاز مون مستی ہنانے۔ اینو ہم ننا جنگ و جیڑہ غا چنکا چنکا مسئلہ۔ ہرا ٹائما کہ نی اسلام آباد آن داڑے بریسہ، وخت سی ارانا کنڈا بریوہ کہ ہندنو رش اس مریک کہ اللہ مدد کہ داڑے ہند واقعہ اس مسنے، لیکن ہر اریوہ کہ ہر قوم ئنا بندغاک توسنو، اے پائے کنا دا مسئلہ، اے پائے کنا دا مسئلہ۔ دا جنگ و جیڑہ غاتے کہ سر، داسہ ارادے مست ہم نم ہندا مسئلہ غاتے ٹی اسرے، دا میڑ تے اسرے، ہند آتے کہ کاریم مننگ ٹی، ہند آتا اواری کہ ہند کوشش آک مننگ ٹی سر۔ عثمان جان، ای دا سمجھوہ کہ بلوچ قوم ئنا ترقی ٹی رکاوٹ یا اونا شعور ٹی یا خواننگ ٹی یا اونا بزنس ٹی بھاز بھلو رکاوٹ اس ہندا ایلم کشی نا سلسلہ ءِ۔ اسہ ایلو ءِ۔ اسہ ایلو ءِ۔ ہرا کہ قبائلی آ جنگ آک ننا مریرہ، دا ننا ترقی ٹی اسہ بھاز بھلو رکاوٹ اسے۔ اور یقیناً ای اینو کہ ای دانا زیہا کنے خوشی ہم مریک۔ وخت اس ای سوچ کیوہ کہ آیا ای مخلوق کہ انت کننگ ٹی it? آیا کنا زندگی گدرینگ ٹی ءِ، داٹی مخلوق ءِ انت فائدہ مننگ ٹی ءِ؟ ہرا وخت آ کہ ای ہندا پہلو ءِ تینا خنوہ کہ ای ہفتہ ٹی ارا مسہ ہندنو فیصلہ کیوہ کہ مخلوق خم داسہ ای نے تو درو نا مل خدو نا ای نے تو ای گپ ءِ کیوہ کہ ارا قبائل نا ہرا کہ مینگل اور سرپرہ او رشتہ دار اسرہ، اوتا 10 سال نا جنگ چلینگاکہ، چار بندغ تینا کسکو، ای مل خدو خواہفینٹ تا صوب تو 10 بجہ غان ای دیگر تو فیصلہ تا سنائفیٹ، دا تینے خمب کرہ، ہنداخسو خڑینک آک تا بسرہ قدرتی، دا رشتہ دارو، سیالو۔ ای ہرا ٹائما کہ دا پہلو تے خنوہ تینا تو ای سمجھوہ کہ واقعی ننا زندگی نا مطلب اسہ ضرور اہمیت اس ارے اور ضائع مننگ ٹی افک۔ اور ای دانا زیہا دا کنا کاریم متنے، دا کنے پلیٹ ٹی کنا باوہ نا کنڈا ملانے، یعنی ننا باوہ پیرہ غان ہندا سلسلہ مسنے۔ اور حاجی غلام جان صاحب، میر عبداللہ جان صاحب، او کہ ارے، اوتا سلسلہ ہندا مسنے۔ تو دا ننے دا تربیت بالکل اوفتا زندگی ٹی، اوفتا سرپرستی ٹی ملانے اور دا کل ننے پلیٹ ٹی ملانے۔ اینو ہم مخلوق کنے، مطلب، او ہندا سمجھک کہ کنا ذمہ داری ءِ۔ او کنا اراغا بریک، پائے تاریخ ءِ، ای پاوہ ٹائم if, پائے امر اف۔ نی کنے بالکل ٹائم ایتسہ، کنے آ زور it time ہلیک، انتئے او سمجھک کہ بھئی دا تینا ءِ نا صحیح۔ تو ای سمجھوہ اور یقیناً دا اسہ ہندنو بھلو مونو اسہ چیپٹر اسے ننا کہ اسہ بندغ اس اسہ قتل اس کیک، اونا تمام خاندان، ایلم، قوم، پدا ہمونا طائفہ مچا تباہ مریک سر۔ تباہ، طائفہ تا کل صاحب۔ چلو، ایلو اینو ننا اسہ پشتو برادری نا اسہ ڈفرینس اس، اسہ فرق اس ارے۔ اوٹی دادے کہ اونا دا اسہ پہلو اسہ جوانو کہ اوفتا ہرا بندغ کہ غلطی اس، گناہ اس کیک، کسے کسفک، اونا ایلم تو ہم کپسہ۔ او پائے نہ جند ات تکینہ۔ مرے بندغ سر، اسلام ننا پائک صاحب، دا کہ ارے لہڑی نا ہندا طائفہ ءِ، دا مامشی نا ہندا طائفہ ءِ، اول تو مامشی گری کیک، اگہ مامشی کیک تو طائفہ ضرور کیک۔ لہڑی گری کیک۔ لہڑی لانگا والا نا مونا ٹی صحیح نے۔ مطلب، اے ہم ایلم، دا ہم ایلم۔ دیرو دا ہم ایلم، دیرو۔ ماما شہی دیرے، لیکن صاحب، دیرے، شاہوانی دیرے، کس نا دی یقین کہ صاحب دا دونوں ننا، ای تو مختصر و مثال اس، ننا اسہ معتبر اسے۔ جی، جی۔ او پائے اسہ وار اسہ بندغ جو کوئٹہ ٹی جیپ it تینا کنے چار پنچ بندغ خلکر۔ دا معتبر و بندغ اسے، لٹ مٹ کرے، او ارفیوہ انت کہ خلکر۔ پائے ای صاحب مسہ تو کوشش کریٹ کنے خبر تمے۔ مسہ تو آن پد کنے خبر تما کنے فلانی خلکنے۔ ہنا بندغ مون سٹے پائے او ننے اسہ مامشی اس خلکوسس، ننے خلکن۔ ای پاٹ مامشی دیر اس، پائے اسہ مامشی ہم تپرہ۔ ہر کس کہ اوڑتو جنگ کرینے۔ یعنی اور ننا داخس خرابو سلسلہ سے اور یقیناً مطلب تینا بازو ءِ گڈ، بازو ءِ گڈ صاحب، ولدا حقیقت نا زیہا مریم ٹھیک ہے نا۔ نی طائفہ کرک دو کہ اینو ای اسہ کمیٹی سے ٹی it Saint نا کہ او وزیرستان نا دا I D Ps کہ پارہ تا، دا کہ مخلوق کہ اراتے الانے پیش تمانے، او علاقہ غاتیان پیش تمانے، ہندا ٹی کنے مون تننگ ٹی او کہ دافتے نم ابو۔ اوڑے کنے عجیب او ہیت اس پاریر۔ او پاریر صاحب، اوڑے سرکار نا دا قانون ءِ کہ ہرا طائفہ نا اسہ بندغ اس کہ اسہ غلطی اس کیک، تمام قوم انا کرے دکان تے بند کیرہ، تمام قوم انا مال تے بند کیرہ، تمام قوم انا ہر کس کہ مس گرفتار کیرہ تہ۔ یعنی اینو اوڑے دا قانون ءِ۔ یقیناً داڑے ننا ہمو قانون بالکل ایلو پہلو ٹی ءِ کہ ہر کس کہ جنگ اس کرے، پورا قوم تہ کرے، او کہ ارے بند مریک، سر، دا کاروبار قانون آن، نا ہیت نوکری کیتے آن۔ کریسہ کہ نیام اٹ ہندا اراٹ کہ دا ننا کہ ہرا قبائلی رسم و رواج جھگڑا غاکو، داتم قانون نا حوالہ ٹی اسمبلی ٹی نما گڑاس ہیت گپ مسوسس سر؟ بالکل صاحب، اوٹی دن اسکہ عثمان جان کہ نن سمجھنہ کہ ننا مسئلہ غاتا حل ننا ہندا کہ صدا سال آتیان ہندا اسہ جرگہ نا سلسلہ اس کہ چلینگ ٹی ءِ۔ جرگہ لا ہم داڑے اسکہ۔ یعنی سبی ٹی کہ ارے سردار نواب آک توسرہ تو سدا فیصلہ غاتے توسرہ کریرہ، جی۔ اسہ جرگہ نا اسہ نا صورت اٹ۔ اوکان پد ڈپٹی کمشنر آک تے اختیار اسکہ کہ او راضی نامہ غاتے ہلکرہ تو معتبری نی تولفیرہ فیصلہ کرہ۔ اور ای نے پاو امریکہ ٹی جیوری سسٹم، ہرا ٹائما جج کہ ارے، جج کہ ارے سمجھٹ تہ بفک، او 12 بندغ ءِ تولفک، پائے بھائی نم انت کہ فیصلہ کرے، ای دانا زی آ عمل درآمد کیوہ، 12 بندغ تولرہ فیصلہ کیرہ۔ جی۔ ننا مسئلہ غاتا بالکل حل ہندادے کہ ننا جرگہ لا نا سلسلہ اس بحال مرے۔ انتئے نن تینا مخلوق نا مزاج ءِ چانہ۔ مثال کے طور پر ای نے مست چار فیصلہ نا مثال۔ جی۔ لانگا و لہڑی نا فیصلہ ٹی داسہ کنے یاد اف 42، 43 بندغ اس کہ ارے داٹی نقصان مس۔ جی سر۔ اونا فیصلہ نا ثالث ای اسٹہ، کنتو سنگت آک کنا اسرہ۔ ای نے ایمانداری ٹی پاوہ کہ دا فیصلہ سپریم کورٹ آف پاکستان 200 سال اسا کننگ کتوکہ۔ مطلب بھلو انت اس سر؟ نا مون آٹی بندغ آک روزگار، اراک، مطلب، یعنی یقیناً جوڈیشری ہرا کہ پارہ قانون، او بالکل دنیا ٹی نافذ ءِ، بہترین ءُ قانون اسے، لیکن ننا داڑے مشکلات آک بھاز ءُ۔ انتئے داڑے قانون ننا مزاج نا مطابق اٹ جوڑ اف۔ ننا ہمو ذہنی سائیکالوجی نا مطابق اٹ جوڑ اف۔ تو داٹی سینیٹ ٹی نن اسہ گزارش اس کرین چیئرمین سینیٹ ءِ کہ بابا نی مہربانی کہ قانون اور لا ٹی ہندنو تبدیلی کہ مخلوق ءِ سستا انصاف ملے، اسل ارزان انصاف ملے تہ اور زو ملے تہ۔ فیصلہ تے مرے سر۔ بر وقت مرے۔ اوٹی گڑا او اسہ all committee of the Senate, یعنی تمام سینیٹ ءِ اسہ کمیٹی جوڑ کرے، 104 سینیٹر نا۔ او چلینگ ٹی ءِ۔ نن اوٹی تینا تجویز آتے تننگ ٹی ان۔ او تجویز آتے ٹی نن کوشش کننگ ٹی ان کہ دا امر تیزی مرے۔ نی مختصر صاحب مثال ہرا کہ دیوانی عدالت آک، ہرا کہ ڈغار تا مسئلہ غاک۔ جی، ڈغار تا مسئلہ۔ 90، 90 سال عثمان صاحب۔ باوہ پیرہ ہی پیرہ، پیرہ برآمدہ ٹی سلک، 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 سلک پیشی ایتک او کہک، مار پیشی ایتک، سلک، سلک کہک، پدا نواسہ سب پیشی ایتک، ایتک، ننے آ بسنو کہ سب خدا نا پن اٹ کنا پیرہ کسک، باوہ کسک، دا نن خوانندہ ان تعلیم تو ہندا خاطر مخلوق نما دروازہ غا زبردستی بریک کہ دا مسئلہ ءِ نن حل کرسا۔ ننا ارا پیشی صاحب، ارا پیشی، مسہ پیشی ٹی، اور یقیناً صاحب ننا دنے کہ نن حقیقت نا بنیاد آ ننے خبر ہم مریک نا۔ ننا اسٹ تو فیصلہ بھاز زو مریک اور حقیقت نا بنیاد آ مریک، جوان مریک سر۔ حقدار شیر و شکر مریک۔ شیر و شکر۔ سر، ہیت مون مستی دینا سر، ٹیلیفون ہرنہ تو تیرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کنا خواجہ غلام مصطفی مینگل سر، ننے بخیر اٹ پانہ۔ تیرو بخیر سر، اینو بھاز نن خوشی مننگ ٹی کہ سینیٹر صاحب سنری، سینیٹر میر محمد کبیر محمد شیر صاحب۔ جی، جی، کنا خواجہ۔ اور داڑان کرے، دا پروگرام ننا بلوچ راج، بلوچ قوم کرے، انشاءاللہ فائدہ اس ملو۔ اور کل مس کرے، ای میر صاحب کرے، بولان نا بیٹھک اٹ بخیر اٹ پاوہ۔ تولو خیر، مہربانی سر۔ میر صاحب انت حال خیریت؟ خیریت خواجہ، جوڑ رے، بڑ رے، تکڑا رے، مہربانی۔ اللہ نا کرم و شکر۔ مہربانی سر۔ میر صاحب ننا کرے اسہ سوال اس نمے آن دادے نے۔ جی۔ کہ بلوچستان ٹی ہرا کہ صوبائی ایجوکیشن ءِ نے، جی، جی۔ اوٹی 2006 آن دا کہ ہرا کہ کلاس 4 نا پروموشن آتا مسئلہ مسنے، اور دا نوٹیفکیشن ہم دافتا جاری، اور اینو اسکان اونا زیہا عمل درآمد مننگ it if. آیا دانا زیہا ہم نم ہیت کرین سینیٹ ٹی یا نہ؟ یا دا صوبائی ہرا کہ ننا ایجوکیشن نا آفیسر آکو اوفتون ہیت مسنے متنے؟ بالکل سر، نا سوال نا جواب ارفینے میر صاحب۔ جو اسٹ دا، ارٹمیکو دا کہ ہرا کہ مہاجر آتا کہ ارے نا ایلو ٹی مطلب داکا باعزت طور پر کہ ہرا واپسی تا۔ کشنگ نا، او واپسی نا اونا انت اقدامات مسنو؟ ہرا ٹائم آ سول اسپتال آ کانے تو لائن ٹی کرے، ہرا کہ ارا لوکل بندغ نا کوئٹہ بلوچستان نا مرور، ایلو 15 بندغ پیشن نا مرور۔ جی۔ یا ہندن گیس نا دفتر، پاسپورٹ نا دفتر، ایلو کئی دفتر آکو نے۔ بالکل۔ تو ہندا پارہ کہ بھاز بھاز مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منتوار غلام مصطفی مینگل صاحب۔ سر، اسکا تو خواجہ نا ہندا سوال ءِ تعلیم نا حوالہ ٹی۔ غلام مصطفی جان، گپ دادے کہ اسٹ تو دا صوبائی ءُ مسئلہ سے، دا وفاق نا مسئلہ افک، صوبائی ءُ مسئلہ سے۔ اور 18ویں ترمیم کہ مسنے، داٹی تو تمام معاملات آک اکثر و بیشتر زیادہ تر بسنو صوبہ غاتو۔ بھاز کم وفاق تو مسئلہ سلیسنو۔ دا صوبہ نا مسئلہ سے۔ اور باقی دافتا پروموشن نا حوالہ اٹ ننا نوٹس ٹی بتنے۔ البتہ کنا غلام مصطفی جان گزارش ءِ، اگر او کنے آ پگہ بندغ اس مون ایتک، کنے صرف پوہ کے، ای پگہ اونا وزیر تون ملیوہ، سیکرٹری تون ملیوہ، انت کہ انتئے اوٹی سستی اس مسنے، انتئے بھاز متکنو 2006 نا پاننگ ٹی ءِ۔ یقیناً بھاز متکنو گپ اسے۔ تو اودے مہربانی کے انت اس کہ اوڑتو کاغذ اس ارے، ڈاکومنٹس اس ارے، پگہ تکلیف کے تینے بندغ اسے تو مون ایتے تا کنے آ، ای پگہ اونا سیکرٹری تو ہم ہیت کیوہ، وزیر تو ہم ہیت کیوہ۔ اور مہاجرین تا ہم۔ اور جہاں تک مہاجرین آ یقیناً اونا بھاز خوبصورت و سوال اس، بھاز اہم و سوال اسے کہ مہاجرین نا مسئلہ سے بھاز بھلو نن کے۔ نن دادے سینیٹ ٹی ہرفینن، بلکہ سینیٹ نا کنا تقریر موجود ءِ کہ ای پاریٹ صاحب ننے مہمان نوازی آن بس ءِ، دس دم درنگان۔ بھاز مس۔ مہمان، او صاحب، مہمان مسہ دے نا مریک، نن 30 سال تورین تا۔ 30 سال تورین تا۔ مہمان مسہ دے نا ءِ، نن 30 سال اور بھاز باعزت طریقہ اٹ تورین تا۔ کنا گزارش ءِ کہ بابا داسہ مہمانک مہربانی کیر باعزت طریقہ اٹ ملک آ تینا کار۔ ننا بالکل صاحب، ننا داٹی ننا بالکل کلیئر ان۔ اور یقیناً ہرا کہ مردم شماری نا معاملہ بننگ ٹی ءِ، نن اوٹی ہم ننے ہندا خدشات آکو کہ اگر داڑے 40 لکھ بندغ او صاحب بسنو اوکا پیشن آن۔ یقیناً 40 لکھ بندغ ءِ اگر داڑے اندراج اس مریک تو بھلو مشکلات اس کل اکہ پیدا مریک۔ پشتون بلوچ کل اکہ پیدا مریک مشکلات۔ ہر کس کہ دا ملک ئنا والی وارث ءِ، دا ملک ئنا پیدا مروک ءِ، دا مش آن پیدا مروک ءِ، او بلوچستان نا او کل اکہ دا اسہ مسئلہ اس مریک۔ کل اکہ مسئلہ اس مریک۔ بلکہ پاکستان نا سطح غا۔ تو نن دادے سینیٹ ٹی ہرفینن کہ بابا ہمو وخت اسکا مردم شماری بالکل مف، تاکہ ارا گڑا مفس۔ اسٹ دادے کہ افغان مہاجرین یا مہاجرین، افغان نہ، مہاجرین۔ مہاجرین، جی۔ مہاجرین، افغان ہر کس کہ مرے۔ مہاجرین، اوٹی بلوچ مہاجر، افغان مہاجر، ہر کس کہ مہاجر، ہر کس کہ مہاجرین۔ پیشن آن بسنو، او باعزت طریقہ اٹ تینا ملک آ کار۔ بالکل کار۔ نمبر 1۔ جی۔ ارٹمیکو بلوچستان نا کہ دا ہرا حالات آکو، دا حالات آتے بہتر کننگے، گڑا داڑے مردم شماری اس کننگے۔ گڑا مریک۔ دا گڑا انصاف ہم ہندادے سر۔ انصاف۔ اگر فرض کہ اینو مردم شماری مریک، ای نے پاوہ دا 85 فیصد اسہ غلط ءُ مردم شماری اس مروئی۔ مننگ ہم کپک سر۔ ممکن if. انصافی ءِ۔ ممکن اف۔ اگر صرف اگر دادے زور و زبردستی ننا کاٹم آ مسلط ہم کننگک، ای سمجھوہ کہ دا بالکل اسہ غلط ءُ مردم شماری اس مروئی۔ تو پیشن آن ملک آتیان بروکا مخلوق آتے اوفتا ملک آ عزت اٹ مون ایتر، بلوچستان نا حالات آتے بہتر کیر۔ گڑا داڑے مردم شماری یقیناً نن اونا انتیکہ۔ باقی دنکہ اونا سوال اسکہ، نن مہمان نوازی آن دم درنگانن، نن بس ءِ ننے سر، بس بالکل نن دم درنگانن۔ رحمت زحمت ٹی بس۔ بس جان سر، سر میر اسرار ماما شہی صاحب ننے مچہ زرس مست کال کرے کہ بھائی کنا سوال دادے کہ ورناک ننا بلوچستان نا اوتیکن نم انت پارے سر کہ اسل یلہ مسنو سر، مطلب جنگ و جیڑہ ٹی مسئلہ غاتے ٹی ہندن اوتے کہ اسہ اکیڈمی اس، ہندن ادارہ اس، ہندن اسپورٹس نا حوالہ ٹی ہندن جوانو جاگہ اس۔ تو دا میر اسرار ماما شہی صاحب کنے پارے کہ اوتے کہ ہچو دنو داڑے جاگہ اس اف کہ او تینا کار ہمیڑے ٹائم ءِ پاس کیر یا اسپورٹس نا حوالہ ٹی ہرن تا یا پین بھاز آ گڑاک اریر سر، لیکن داڑے ہچو دنو گڑاس اف کہ ورنا کائے ایڑے تولے تینا ٹائم ءِ پاس کے، تعلیم نا حوالہ ٹی، لائبریری نا حوالہ ٹی ہچ داڑے افک۔ انت قدم اس ہرفینو سر؟ عثمان صاحب، کل آن بھلا دادے کہ ورنا تو سرمایہ ءِ۔ جی، دا بالکل، بروکا ننا ایلو ءِ سر۔ بروکا وختا اور اینو ہم ورنا کہ ارے ننا سرمایہ ءِ۔ جی ہو، جی ہو سر۔ یقیناً اونا بہتری کہ نمبر 1 مطلب تخنگی پرائرٹی۔ اوٹی ننا اسہ گڑاس دارے کہ ہرا ڈول اٹ کہ داڑے ننا سلسلہ شروع ءُ کہ نن اسٹیڈیم جوڑ کننگ نا سلسلہ 2.5 سال گورنمنٹ ٹی پانہ نن سریاب اٹی نن پارین جوڑ کینہ اسٹیڈیم، ہچ if sir. سر، دا گزشتہ 2.5 سال نا، گزشتہ 2.5 سال نا نن ہر ہر دیہات آتے ٹی صاحب نن اسٹیڈیم جوڑ کرینن۔ نن قلات نا تینا اسہ اسہ دیہات آتے ٹی اسٹیڈیم جوڑ کرینن۔ نن مطلب ہراڑے ننا بس بسنے۔ سر، ہراڑے اوڑان علاوہ اسہ گڑاس بھاز بھلو نن کوشست کننگ ٹی اُن کہ ہرا کہ چائنا پاکستان اکنامک کوریڈور، داٹی ننا بالکل کلیئر دادے کہ نم ننا ہر ڈسٹرکٹ ٹی اسہ ٹریننگ سینٹر اس ورنا تے کبو کہ دافتے سکلڈ ہمو انگریزی ٹی پارہ تا کہ ہنر ہیل ایتبو۔ ہنر ہیل ایتبو۔ اوٹی ننا بھلو کوشست دادے کہ ننا ہر ڈسٹرکٹ ٹی نم اسہ ہنر ہیل تننگ نا سینٹر اس جوڑ کبو تاکہ دا مخلوق ہنر مند مرے۔ سر، نن داٹی لگوکن، صوب شام لگوکن۔ سر، دیکھو نا، مروئی انشاءاللہ تا۔ ضرور، سر، عثمان صاحب۔ گپاتے نا مچہ مون مستی دے اسہ کالر اسے ڈال بندی نن سر۔ اور نن تو درے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، حاجی محمد عثمان جان، انت حال احوال، خیریت ءِ، ٹھیک خوش تکڑا سر؟ شکر کنا خواجہ داد محمد حسنی صاحب دال بندی نا ننے بخیر اٹ پان تینی۔ بھاز منت وار سر۔ حاجی عثمان صاحب، اسٹ تو داد اسکہ کہ پروگرام نا اوپننگ ٹی میر کبیر جان ہرا ہیت ءِ کرے، اگر او حساب ٹی نن ہرنک تو اگر او تعریف ءِ نن بھی کپنہ تو پاوہ نا انصافی مریک۔ کل آن مستی منت وار it کہ دا ٹائم ننا پہلے پروڈیوسر صاحب نا کہ پشتو ٹی او اینو مہمان اسے پد ئنا غلال اسکہ، اودے ایسک، داسہ میر کبیر جان ماما شہی صاحب ءِ ایتک اور میر کبیر جان ماما شہی صاحب ءِ پی ٹی وی بولان نا دا وتاخ ٹی نن بخیر اٹ پانہ سر۔ تول خیر اٹ، مہربانی کبیر۔ میر صاحب، حقیقت داد اسکہ کہ سر نا بارہ اٹ غیبانہ حاجی عثمان صاحب تون وخت اس تولنہ نا کہ ننا ڈسکس اس مریکہ کہ اونا زی نن تبصرہ اور ذکر اک مریرہ۔ اور سر اسہ پروگرام اس تو تینا جاگہ ٹی، لیکن تقریباً دا ٹائم نن ہرنہ کہ تقریباً دے دے نا پروگرام آک مریرہ اور او بندغ آک ہرا بندغ کہ میڈیا نا اونا تعلق ءِ، اودے بخوبی او دا گڑا نا خبر ارے۔ داسہ رہینگا اسہ سائیڈ آن تو سینیٹری مسکہ، اے سائیڈ آن اگر نا ہرن کہ دنکہ نا جند نا الفاظ اسکہ کہ ہرا کہ دا خیرخواہی نا حساب ٹی نن ہرنک، دا قوم آتے جتا مننگ والا کہ ہرا کہ شر پسند انگا بندغ تا وجہ غان اگر مریرہ یا نو مسئلہ اس مریرہ کہ عمری اوفتا درمیان ٹی اسہ گیپ اس بریکک تو اوٹی بھلو اسہ رول اسے نا مسنے سر کہ نی تینا قیمتی انگا ٹائم آتان ٹائم کشانسک۔ ننا مثال آک مون ٹی ارے لہڑی اور لانگو نا، اونا نا مون ءِ ہرے دنکہ محمد شہی اور مثال مسک مینگل نا مسک یا ایلو قوم آتا ایلو قوم ٹی مریرہ یا محمد حسنی ٹی مسنے۔ ای دا مسنے اور خاص کر the time Balochistan ٹی واحد انگا شخص او نی مسنس سر کہ ہرا کہ تینا باوہ اور پیرئی انگا ہرا رول ءِ کہ ادا کننگ کن اسک، دانا خاطر کن دنو الفاظ افک، الفاظ آتا حساب اٹی نا شکریہ ادا کیوہ۔ منتوار تینا خواجہ نا۔ اور ارٹمیکو سر the time حقیقت نن پانہ ہرا بندغ داکن تینا حلقہ سے آن یا بلوچستان آن کامیاب مریک، داکان کئی نن تنقید کپنہ، نن او بندغ آتے خنن۔ داسہ نا حلقہ ٹی میر خالد لانگو صاحب the time کاریم کننگ ٹی سر۔ ای کنا تعلقات دالبندین آن ارے، لیکن the time رہائش کننگ ٹی انتک، ہرا کہ ارٹمیکو نا برام مسنے قلات آن۔ قلات دا بیلٹ ٹی اگہ دا کاریم آتے ای خنوہ، ای پاو کاش کہ اگر پین ڈسٹرکٹ سندھ ٹی ایلو بندغ آک نمائندہ دا کاریم آتے میر خالد صاحب نا ہُررک، تینا عوام نا خاطر کن کاریم کیرک، خدا نا قسم او تینا ہرا ٹائم کہ الیکشن مریک اودے ورک نا ضرورت افک، آلریڈی او بریک ہموکان کامیاب مریک۔ اور میر صاحب ہم ایلو تو کاریم آک مرہ، ایلو سوال آک مرہ، صرف اسہ کنا دست بندی اس ارے کہ میر صاحب بسک قلات نا تہٹی۔ جی، جی۔ قلات 2015 ٹی او بسک، داڑے ٹکری شیر احمد محمد شہی نا ہرا کہ دستار بندی ءِ کرے، سر او کنا the time خاص پارے۔ ہمو کلی ملکی پاننگک، ملکی نا ہمو کلی تقریباً 365 ارا تقریباً انت ٹی داسہ آبادی مروئے۔ ایستے تقریباً ہمو ٹائم کہ میر صاحب بسنے، اوکان مست انت اینو نا دے اسکان آبنوشی نا خاطر کن ٹیوب ویل اوفتا ختم مسک، ٹیوب ویل اوفتا ہنا ختم مس، ہندن مس کہ یعنی قابل متو، ٹرانسفارمر تا دریرک، سمرسیبل تا دریر، کیسنگ آتے دریرک۔ مست آن دافتے سمرسیبل آک اسرہ، اوفتے تینا جاگہ ٹی کیسنگ آتے مخلوق سودا کرے، ہرا حساب ٹی اودے خلوئی اسکہ، او حساب ٹی ہنارک۔ خدایا ہندا گڑا ءِ اگر بسک داڑے اسہ دستار بندی اس کرے تو کنا اسہ خواست اس ارے، اسہ عرض اس ارے کہ دا علاقہ پورا بلوچستان اونا جن نا اُرا ءِ، ننا اُرا ءِ، کل ئنا اُرا ءِ، ہندافتا خاطر کن میر خالد صاحب تون ہیت مسنے، پروگرام ٹی مسنے، اونا مہربانی، او ننے ہو کرینے، پارین ننے، لیکن دست بندی ہندا مریک کہ میر خالد نا تھرو آن یا تینا تھرو آن ملکی ہرا کہ تو جوان سرپد ءِ اور جوانی اس چائک تا، ہندانا خاطر کہ آبنوشی نا خاطر کہ ایز اے صدقہ جاریہ ءِ، ہندا آواز اوڑسکان سر کرین۔ خوش نصیبی کنا مسک کہ اینو کنا فون لگا اور دنیا آن بننگ ٹی تا میر صاحب ہندا خواست ءِ، دانا اعلان ءِ تینا ہندا پروگرام ٹی کے۔ بھاز منت وار۔ منت وار تینا خواجہ داد محمد حسنی صاحب نا سر۔ داد محمد جان نا مہربانی۔ باقی او جان تک ہرا شار نا پاننگ ٹی ای اودے دا ہم پاو کہ ہندا ملکی نا مسن تا سکول ءِ ہم نن داسہ کرفینن۔ جی ہاں۔ اوڑے ملکی اور ملغزار دا ارا شار اوار ءُ سر۔ اوفتا کہ ارے ماتا سکول ءِ ہم کرفینن، مڈل اوفتا مسن تا سکول ءِ کرفینن، اوفتا کہ ارے دیر مست بسکہ شار تا دریکہ نن پروٹیکشن وال ءِ تا ہم کرفینن۔ اوفتا بورنگ ہم مسنے، اودے خبر ءِ خواجہ ءِ، لیکن دادے بورنگ تا خشک مسنے۔ البتہ او کنا نوٹس ٹی ءِ، چونکہ ای ہندا خاطران دادے لفظ بہ لفظ پاننگ ٹی it کہ ہر گڑا ننا نوٹس ٹی ارے۔ اوفتا بورنگ ہم لگوک ءِ، کاریم کروک بندغ ہر گڑا خبر ءِ۔ او بورنگ کہ ہرا ملغزار ٹی لگوک ءِ، اونا ختم مسنے دیر۔ داسہ پوسکنو بور اس اوفتے خلوک ءِ، ننا نوٹس ٹی ءِ، نن کوشش کرون اسٹیمیٹ کاسٹ ءِ تے جوڑ کرفینن، نن اوٹی میر خالد ءِ ہم پارینن، انشاءاللہ کوشش کینہ کہ او بورنگ تا مریک، لیکن ننا ذہن ٹی وخت آن ارے، اونا مہربانی کہ کنا نوٹس ٹی ءِ، کنے یات کرے۔ سر، کاریم ڈکوک آ ہرا خننگک، او دنیا خننگ اٹ تے۔ میر خالد نا اینو ہر کس کہ تعریف ءِ کیک، واقعی کہ کاریم مننگ it سر۔ منگچر مرے، قلات مرے، اور ہندن فیصلہ آتا وٹی نما حوالہ مرے، ننا نوجوان انگا سردار، سردار عاصم سرپرہ صاحب مرے سر، ای خننگ اٹ کہ اسہ منٹ اس ہم تولپک۔ داڑے فیصلہ، ایڑے فیصلہ، ہر قوم تا فیصلہ۔ سردار اسہ قوم ئنا اف، سردار کل ئنا سردار ءِ سر، چاہے سرپرہ نا، چاہے ماما شین ءِ، چاہے دا کل۔ تو عاصم جان نا نن کاریم تخنٹ سر، ہرا کہ دا کوریڈور نا مسئلہ ءِ چائنا والا، آیا بلوچستان ٹی شاید نما دا علم ٹی بروئے، بلوچستان ٹی بندغ اف، او پارینو کہ نن پنجاب آن بندغ خوانہ، پنجاب آن نن اوتے چائنا زبان ءِ ایتنہ۔ دا سوال ءِ مہر دل بلوچ صاحب کرینے سر کہ دا ٹائما تولوک ءِ اور پارینے میر صاحب ہندا پا کہ بلوچستان ٹی آیا ٹیلنٹ افک، نی اوتے ہیل ایتسہ، دا اخبار ٹی ہم ایڈ بسوسو سر کہ پنجاب آن او بندغ آتے خواہفنہ، نن اوتے چائنا نا چائنیز زبان ءِ ہیل ایتنہ تہ، تاکہ دا کاریم تے او کیرک۔ آیا بلوچستان نا کوٹہ ٹی بندغ یا بلوچستان ٹی بندغ اف کہ چائنیز زبان ءِ ہیل کے تینا علاقہ ٹی سر؟ عثمان جان، کنے اینو موقع ملانے، چونکہ نی کوریڈور نا ذکر ءِ کریس، ای ضرور ٹچ اس مہر دل صاحب نا ضرور، لیکن دانا زیہا ای ارا ہیت پین زیادہ کیوہ۔ انتئے اسہ بھاز اہم ءُ مسئلہ سے۔ اینو چائنا پاکستان اکنامک کوریڈور پورا پاکستان ٹی کرے ڈیبیٹ، یعنی ہر جاگہ ہر جگہ اونا ذکر مننگ۔ روڈ ئنا زبان مسنے، ہر کس۔ داٹی کہ ارے مسئلہ صرف the if کہ ننا چائنا زبان آ ننا مخلوق ہیل کننگ کیک کپک یا چار بندغ ءِ چائنا غا مون تننگ مریک یا مفک، ننا the issue if. جی، جی۔ ای بالکل، مہر دل جان کنا ایلم ءِ چنکا، ننا مسئلہ انت ءِ؟ جی سر۔ دا مخلوق چڑہ پائک western road, western road, western, مغربی روڈ، مغربی روڈ۔ مغربی روڈ، جی ہاں۔ ای بالکل کنا ریکارڈ نا زیہا موجود ءِ سینیٹ نا کہ ای پانٹ کہ بھئی مغربی روڈ بالکل مرے، ضرور مرے۔ ٹھیک ہے، ترقی اسے۔ بالکل ترقی اسے، لیکن ننا مسئلہ روڈ if. مغربی روڈ if, ننا چار ایشو، بلکہ شش ایشو ءُ۔ جی، جی۔ ای اینو نا the forum نا حوالہ اٹ تخنگ خواوہ تا، تاکہ ننا ہر ایلم کہ پروگرام ءِ ہرنگ ٹی ءِ، اونا نوٹس ٹی برے کہ کوریڈور ٹی ننا مسئلہ انت ءِ؟ جی۔ نن کوریڈور انت اسے، انت ننے انت مسئلہ ءِ؟ صاحب، کوریڈور ٹی کل آن بھلا دادے کہ ہر کس گوادر ٹی بریک، ہمو انگریزی ٹی پارہ تہ ڈیموگرافک چینج، کہ نن اقلیت ٹی تبدیل مفن۔ ٹھیک ہے۔ اگر اوڑے او اسہ وارہ غا 10 20 لکھ بندغ ایسر، اوتے ووٹ ئنا اختیار تسر، اوڑے صاحب او جاگہ نا بیگانہ مخلوق مرے نا سر۔ بلوچ مخلوق کہ ارے بالکل اقلیت ٹی کائک، نن دادے قطعاً قبول کپنہ۔